أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب وقرآن مبين. सूरत जर्म की सूरत तरतीब द सूरतों के 15 नंबर दे और नज़ूल की 54 नंबर पस द सूरत यूसुफ न नाजिल शवे दे। सूरत की दो खबरें जिक्र कई अंजाम द मुजरिमीनों और द्वेम निजात द मुवाहिदीनों। तकसीम पे एतबार द्रे बाब दे। अवल बाब 15 आयात पूरे दे। द्वेम बाब 16 नवाले 50 आयात पूरे और द्रेम बाब आयात 51 नवाले तर आखिरा। अलिफ लाम रा अल्लाह कोईगी बमानद दी हुरो तिलका आयातुल किताब दाचिता सौरई आयात नदीर किताब किताब कामिल व कुरान मुबीन किताब सदे दादे कुरान वाज़ेह बयान को उनके व कुरान मुबीन व कुरान कुरान मुबीन वाज़ेह बयान को उनके रुबमा ढेर वारे ढेर करता ढेर जला यवद्दुल्लज़ीना ढेर करता खखब गणिक आकसान कपरूच काफिर दी लौ कानु मुस्लिमीन काश चिदई मुसलमानान वे ज़रहुम प्रेद दैलरा याकुलू मान प्रेगिदा ची खुराकुन दुनिया कई वयतमत्तौ मज़ीद अली वयुलहिमुल अमलो गाफिल कड़ी दैलरा उमेदुनु तसाव पयालमोन नजर दे चिदई बक़बल अंजाम मालूम की वमा अहलकना नदी अला कड़ी मंगा मिन करियतिन इसकले इल्ला मगर लहा लहा दपारदा लाकद दे कौम किताब मालूम नेटा व मुकर्रर मा तस्बिकु मिन उम्मतिन नशीबाद के दे इसी उम्मत अजलहा दनेठे दवाजाबना वमा यस्तअखिरून और जवाजाब रानी रागले नशी उड़ान के दे इसी उम्मत मिन उम्मतिन नशीरवान के दे या मख की नाराजियो उम्मत अज़ाब अजलहा दनेटे दावना वमा यस्तअखिरून और नेरस्त कोलशी वकालू अवाइदा मुशरिकीन वायु मुशरिकीन या अय्युहल्लज़ी ओ वसड़िया नज़्ज़िल अलैहि ज़िक्रो चित गुमान के बजान जमात कुरान रावल दे इन्नका लमजनून तो हम तसले वने वंदखकारे या अय्युहल्लज़ी ए वसड़िया नज़्ज़िल अलैहि ज़िक्रो चितदा दावा के जमा बांधे कुरान रावल दे इन्नका नाजिल प्रेशवे दे माता किताब न इन्नका लमजनून तो हम ताले वने वंदखकारे लव मा तातीन बिल मलाइका ओले रातलन कई मलाइक इन कुंता मिन अस्सादिकीन कतवाए जिज़ पैगंबर ए अवसड़िया चित गुमान के बक़बल जान बांधे द नाजिल दो कुरान न तखुमंता सलेवाने वंदखकारे और ब्यावी ओले नरावड़े मंगता ओले रातलन कई सब बिल मलाइकते बपरिश्तो इन कुन पकारी जिता सर मलाइक रावले वे हकीकत पैगंबर मोजिज़े राड़ा लौ मा तातीन बिल मलाइका ओले रातलन कई मलाइक
چې ویلو چې دا پیغمبر دی یا ولی نراولی منگ تا ملائک کئی تدرشتینو نا اللہ و ایمان نازل الملائکہ نرالی گمنگا ملائک پکومنو باندے اللہ بالحق مگر پپخ خبرا جا غذاب دے وما کانو اذا منظرین او نبی دا خلق دا وقت کے مولد کڑیشوی انا نحنو نزلنا الذکر یقینا منگ را لگل دے قرآن و انا لہو لحافظون او منگ دے قرآن حفاظت کون کیو خامخا ولقد ارسلنا تاکہ اکثر لگلیو منگا من قبل کا استان مخ کی فی شیع الاولین پاغ ڈلنم بنو کے وما یاتیم نرازی دیتا من رسول اس رسول اللہ کانو بھی استازون مگر دیغی پر ٹوکے کئی کذالک اللہ وی دورنگے نسلکو دنکو منگا یا چلو منگا دا ٹوکی پتلنو دا مجرمانو کے لا یؤمنون بی دی ایمان نراڑی پدی قرآن وقت خلط تاکی سر تیرچیوں سنت الاولین طریقی دا اللہ دا وضاب بخانو قد خلط لکه څرنګه چې ما کفر داخل کړو په ډول لومبانو کې دا شان بدای کیوم داخلو الله یؤمنون بی د ایمان راړي په دې قران وقت خلت او تحقیق سره تیر شو سنت الاولین تحقیق عذاب باغړم بنو ولو فتحنا علیہم الله وی کوم پرانیسته بدای بامن دروازه من السماء د اسمان برنا فزلوا بیادای شروع شي په دغه دروازو یارو جون په بر باندې زی خیج پرانا رز لقالون خامخا او وایدای انما سکرت ابصارنا یقینا بند کړي شي دي سترګې زمونږه بل نحنو قوم ورکی منگا خیو قوم یو مسغورون جپا کل زمونږه پردی راغلی دی ولقد پتاکیک سرا جاننا پی سمائی بروجا پیدا کړی دی منگا آسمان طرف کی بروجا غٹ ستوری یا بروجا زائد اخکار کی دو دوئی وزیناها او قسط کړی د مونږه لناظرین د پاره د کتونکو لناظرین د پاره د کتونکو او حفظناها ما ساتل دي مونږه د اسمان پستورو من کل شیطان الرجیم دار شیطان سرکشنا الا من استرکا مگر هغه شیطان چا اکثر نه کوي اکثر نه فادوه شهاب مبین نور پسی شي شغل اخکارا والارض ازمکا مددناها غړول د منګا والکین پیا ای خودی د منګا بدیز مکا رواسیا غرونا وام بدن پیا رازرغون کړي د منګ بدی غروز مکا غرونو کې من کل شیء موضوع هر شی انداز کړي شوی مقدر په مقدار خاص موزون وجعلنا پیدا کړی دی منګا لکم تاسو د پارا پیا پدیز مکا معاشا ذریعہ د ګورځان عمل لستم او نه تاسو له برازکین نه تاسو ایلر خوراک ورکون کی عمل لستم او نه تاسو لہو برازکین نیتا سو اغیلر خوراک ورکون کی و امن شیئن او نشتیس یوشے اللہ غندنا مگر من سرا خزائنہو خزانے داغی دی وما ننزلو او نراکزو من دا سزنا اللہ بقدر معلوم مگر بانداز معلوما وارسلنا الریاح او اللہ ویرالی گمنگا واگانے لواکہا ڈک دو اگونا یا پورتکون کی دواریازو یا اوچتون کی دواریازو فانزلنا من السماء نبیارا ورو منگا دبر طرفنا ما ان اوبا پاس کیناکمو نسیراب کو منگا پتاسو پدیوبو امان تم آنے تاسو لہو دیوبو لرا بخازنین کنٹرول کون کی جمع کون کی بخفل طاقت و انا یقیننا نخنو خام خامنگا نکی جوندی کول کو ونمی تو امڑول کو ونخنو الوارثون
فائزون او منگیو باقی پاتی کی دن کی ولقد البتہ تاقیق علمنا المستقدمین منکم قسم نری اللہ وی بخبل ذات منگا پیجنو اللہ وی منگا لقد البتہ تاقیق علمنا پیجنو منگا سوک المستقدمین آغا سوک چمخ کے والے حاصل ان کی بخیر کے استاسنا ولقد غنمنا المستاخرین او منگا پیجنو آغا سوک چغر استقی کی دا خیرنا دا تاسنا او یقیناً ربستا ہوا یحشرهم جمع کئی بدئی لرا انہو یقیناً دا اللہ حکیم حکمت والا علیم و پارس بوا دے ولقد البتہ تحقیق منگا پیدا کردے انسان من صلصال من حمئ مسنون داغا خاور اچی اوگل شوی خنبیر شوینا والجاننا پلارد پریانو خلقناو من پیدا کردے دلرا من قبلو مخد آدم علیہ السلامنا من نار سموم داغا اور گرم سزون کنا اور گرم بادینا ویس کال ربکا کل چویلی ربستا ملائکتا انی خالقن ز پیدا کون کے ما بشرن یو بشر لرا من صلصال من حمئ مسنون داغا اوچ خاوری توری اغگل شغم بیر شوینا فیضا سویتو نکل چیز برابر کم دے لرا ونفقتو پی او پکم بدکی رک دخل طرفنا فقعولو ساجدین نو پریوزی بیا غطا سجدہ کون کی فسجد الملائکتون سجدہ اکڑ ملائکو کلهم طولو اجمعون پیوزل اللہ ابلیس نکڑا اب آئے انکار اکد ایکونا چشید ما ساجدین دا سجدے کون کنا کالا نو اللہ وطوی او ابلیسا مالکا سوزر دے تالرا اللہ تکونا چنشویتو من الساجدین مع الساجدین دا سجدے کون کنا کالا نو ویدی بدبختا لم اکن نیمزو لے اسجدہ چیز سجدو کم لے بشرن یو بشر تا خلق دو چتا پیدا کردے من صلصال من حمئ مسنون دا اوچ خاوری اغگل شوی خنبیر شوینا قال اللہ تای پخرج منها زوز دی زینا فإنک رجیم یقین انت برٹلے شوی ہر زائے وإن علیک اللعنتا پتاب لعنتوی الى یوم الدین تر رضی تر قیامتا تر رضی تر بدلے پورے قالا نوید ربی ایزم اللہ فانزرنی مولت راکا الى یوم یواسون تر اغرضی تدوبارا جون پورے قالا اللہ تو فرمائل فإنک زامن المنظرین تدو مولد کرشونے یوم الوقت المعلوم ترا وقت پناہ ٹولی دنیا قالان اوی ابلیس ربی اے زما اللہ بما اغویتنی پسبب داغا چی گمراہ کتا مالرا لأزینن لهم خامخا خستکم بدیتا اغسا فی الارد چزمکا کی دی مانا دنیا بوتا خستکما ولأویننهم او گمراہ بکم دی اجمعین طول الا عبادکا سوا بندگان استا منهم ددینا المخلصین چغخلق خالص کلیش قالا حاضا صراط علیہ مستقیم اوے فرمائل اللہ عبادت او دا عمل کی اخلاص حاضا او دا شرک و ریان تبری صراط علیہ مستقیم دا نیغلار دا چمات را رسیگی ان عبادی یقیناً زما بندگان لیس لکا نشتر تالرا علیہم باغی سلطان وزد گمراہ کولو اللہ من اتبا کہاں مگر آغسوں کو چغستا بدارستا من الغاوین دا گمراہانونا وإن جہنم یقیناً جہنم لموعدهم زائد وادی ددئی اجمعین د ټولو دے لہا دے جہنم لرا سبغت ابواب و دروازی دی سبغت ابواب و دروازی دی لکل باب دہر و دروازینا منہم ددینا جز مقصوم برخی بی مقرر کلیشوی ان المتقین یقیناً متقیان فی جنات دی بی بباغچو ویون او پچنو کے ادخلوها او بویلشیوتا داخل شیدیتا ویلکی کی بدیتا چھ داخل شیدیتا بسلامن بسلامتی اثرا آمینین پامن کے بی
دی ونزغنا راو بباسو منگا ما فی صدورم آغا چردئی پسینو کی من غلن معمولی خفگان اخوانن رونا رونا بای غلا سرورن پتختون بناستی متقابلین یوبل تمخامخ لا یمسوم نبرسی دیتا پیا پدے کے نصفن سڑے والے وما هم نبیدی من حاد دینا جنتنا بمخرجین ریستی دن کی اے ذرا برابر بار کی دن کی نب عبادی خبر کا زما بندگان خبر ورکا اے نبی زما دی گن بندگانو تا انی انا الغفور الرحیم زگرے بخن کون کے مہربانیم وان عذابی و غذاب زما هو الغذاب العلیم آگرے غذاب دے ڈیر سخت دردناک ونبئهم او خبر ورک دے خلق لرا عن ضیف ابراہیم ببارد ملمنو دے ابراہیم علیہ السلام اذ دخلوا علیہ کلچ داخل جو بے ابراہیم علیہ السلام فقالون دیوی سلاما سلام کو بتا قالا ابراہیم علیہ السلام وی دلتانو نور آیاتن کی سلامن خضوت سے انا منکم وجلون من خطاسن و یریدو قالو فرشتو و طویلا توجل یری گئی ما یری گا انا نبشرکا منزیر درکوتا دا بغلامن بیو علیم جاب علم والی قالا ابراہیم علیہ السلام وی ابشرتمونی آیا زیر را کوئی تاسو مالنا غلا پدی خبرا ان مسنی الکبرو سرد دینا چرا سیدل دے مات بڑا والے پبی مات بشرون نپسو پر خبر زیر را کوئی قالون وغیسوی ملائکو بشرنا کا زیر در کوتا تا بالحق پرشتیا پا امر یقینی فلا تکن مکی گتا من القانتین دنا امیدی کون کنا قالاو ابراہیم علیہ السلام ومن یقنط من رحمت ربی ننا امید کی گی در رحمت در رب زمانا اللہ الظالون مگر گمراہان قالاو ابراہیم علیہ السلام فما خطبکم ایو المرسلون صدلوی کار ساسو ایرا لے گلے شو قالون ملائکو توی انا ورسلنا من لے گلے شویو الہ قوم مجرمین بطرف دیو قوم چرم کون کی اللہ آل لوتن سیو ما سواد قرآن دلوت علیہ السلامنا انا لمنجوہم یقنن من خلاصون کیو آغای ٹول لرا اللہ امراتہو ما سوا د خزی داغنا قدرنا مقرر کړی د منګه دا پاتې کیدون کی بغاظاب کې ان نحل من الغابرین یقینا وی ودا درست خلقنا بغاظاب کې فلما کلا جاء چرال آل لوتن المرسلین رال قرآن لوط علیہ السلام دا فرشتي را لګل شي قال لوط علیہ السلام وتوي انکم قوم منکرون تاسو یو قوم یې ناشنا کړی شي قالو نو دی بل نانا اشنا نیو جئنا کارات مکڑی دی بما پس زادا غاسیس یا بما پا غذاب کانوی یسنایم ترون چودا خلق پاگے کے چشک کو واتینا کا بالحق اورات لکڑی دی منگا پوکم دا اللہ و انا لصادقون و یقیناً منگا خام خارشتیا وایو فاسر بی اہلکان روان کا خپلتا بیدار بقطع من اللیل بسیس دشبا ودب ادبارهم روان شا رست دا غی ولا یلتفت منکم احد ندی گوری استاسنا بشا اسو ومزو روانو سی خیست عمرون سنگ چدتا امر شوی دے وقضینا الیہ ذالک الامرو او پیسل کڑیو منگدتا دا خبرا وحی اولی گل منگدتا دسو الیہ دتا ذالک الامر ماند دی خبری کما خبر ان دا برها اولائی چیکنن ور منڈ دے خلقو مکتوبن اغا پریکیدن کے دے مصبین پا وقت سوا دے جڑی دل کٹکو وجاء آل المدینتی اور آل راغلیو مدینی و ایک خار والا یستبشرون یو بلے زیری ورکول قالا لوط علیہ السلام وی انہا اولائی دا زیبی زما ملمان دی بلا تفزخون ماما شرموئی ماما غم جن کوئی چی ملمانو ترال سوائی واتقوا اللہ دا اللہ نو یری گئی ولا توزون او زما بیزتی مکوئی قالو نو دیوتوی اولم ننہا کا آیا نیرے مڑے کڑے منگتا لرا غن المعالمین تے چاد ملما کولونا قالا اوی وطا لوط
علیہ السلام هؤلاء بناتی دا د چم دا جنکای لونه زما دی شری نکاح ور سره وکي ان کنتم فاعلین کئی تاسو دا کار کونگی لامرکا خطاب نبی علیہ السلام دا حبیبا زما دی قسم وی صاحب عمر باندے دا خلق خامخا پنشخ بلکی یا معون سرگردان دی فازتهم الصیخان راونی و دیل رچگی مشرکین پوقدت نرخاتو فجالنان اوبرزول منگا عالیہا پاس طرف ددی کلو ساپلہا لاندے وامترنا علیہم اوراومی ورو پدئی حجارتن کانی من سجیل لٹکرونا چور کی پاکشی ان پی ذالکا یقیناً پدی کے لآیاتن دیر عبرتنو للمتوسمین دا پارد عبرت غستن کی و اناو یقیناً داکلی لسبیل مقیم لبی سبیل مقیم دا باغنی غلارہ کی دی دی حجاز آغانی غلار کیو براتو ان پی ذالکا یقیناً پدی واقعہ کی نخد اللہ دو قدرت تید پارد ایمان والو و انکانا صحاب الائکا او اوسیدن کی دے ایکا خامخا ظالمان بدلوا غست منگ دینا یقیناً ادا دوارا قوم دا شعیب علیہ السلام قوم دا لوط علیہ السلام لب امام مبین پاغلارا کلاو خار باندے ولقد پتا کی سرا نسبت درو کڑیو خاوندانو د هجر والا ار مرسلین پیغمبرانو دا اراغلی ور کړو مونږ دایتا آیاتنا ډیر معجزات وکانو ادئی وانا داغینا مورزین اعراض کونگی وکانو ادا سمودیان ینخطون من الجبال چکنستل بے دغروننا بیوتن کورونا آمینین فامن سرا فازتهم الصیحان راگیر کونی والدیل رچغی مذبهین بواد سبا فما آنانهم باید ورن کړ دیتا ما اغا مالی شرکیو کانو یکسمون چی ادئی چکول بے وما خلقنا السماواتی ندی پیدا کھڑی منگا اسمانونا از مکاس چر دے پمیاس کی دی اللہ بالحق مگر دا پارد حق انصاف و ان ساعتا و یقیناً قیامت خام خارات دن کے دے فاسفاہ صفح الجمیل اعراضو کا مخوالو دا دینا پا مخاڑا ولو خستا ان ربکا یقیناً ربستا والخلاق العلیم دیر پیدا کون کے او پوا دے ولقد پتاکیک سرا تینا کا درکڑی دی منگتا تا سبغن و من المسانی چھ بار بار ویلے کی گی والقرآن العظیم چھ دا قرآن عظیم دے ولا تمدننا موگ دوا اینے کا قلستر گلرے الاما متا نبی آغا سیزنو تا چھ نپور کڑی دا منگ باغی سرا ازواجن آغا مختلف ڈلو دو کو پارو تا منم دا دینا ولا تازن غلیم غم مخکارا کو پدئی چیمان نراڑی وحفظ جناح کا خطا کا وزر چاہتا للمؤمنین مومنانو دا وقل اویا حبیبا انی انا النذیر مبین یقیناً زیر درکون کے مخکارا کما انزلنا غل المقتسمین نازل و کمز غذاب لکا سنچ میرا لیکلے غذاب فاغا چاغ تقسیم کون کیوں مقتسمین الذین کسان جعل القرآن چغی گرزول قرآن عزین مختلف ویناگانی وربکا قسم دی سابرب لنسألنهم اجمعین خامخا تپوز بکم ددی ٹولنا اما کانی عملون بباردا کی چدیکم عمال کو فضا بما تو عمر سپا سپاوایا آج تا تو حکم کلیشوے دے او مخوال ود مشرکاننا انا کبینا کل مستعزین یقینا منکا بیو تالرا پما قابلد ٹوکو کا انکو کے آقا سانچ گرزئی مال لائے سرد اللہ الہن آخر مددگار بل فسو بیالمون زردش دی وپوشی ولقد نالمو تاک اکسر پوشی منگا انکا یتیکو صدر کا جتنگیگی ستاسینا بما پا خبرو یکولونا چدئی وئی فسبے بحمد ربکا پاکی بیانوا سرد سائن درفزا وکم من الساجدین اوشاد سجدے کون کنا وکن اوش من الساجدین وعبد ربکا و دا اللہ بندگی کوا حتی یاتی اکل یقین ترمر گپورے دا اللہ بندگی کوا